فرمانے نے ختیجہ تو میری موسن ہے اسلام دی موسن ہے 80,000 دولت دا لڈویا اٹھ میرے مشن تے خرچ کی دے آخری ویلے کچھ منگ مکانیو منگن دا نام ہے تڑپ کیا دے اتنا خرچہ کیتا میری غربت نے ایک میرا کفن کوئی نہیں اللہمان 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کو کمار کے رومن والے میرا سرتاج محمد میں ایڈی غریب ہو گئی پورا عرب میرا مقروض آئی لوگ میرے دسترخوان تے پل دے میرا آخری ویل ہے میرا کفن کوئی نہیں نبی دا متھا پلنگتیاں لگے فرمائے دے نہ گھبرا دنیا بھی کفن نہیں میں اپنی عبادت کو کفن ممبر دی قسم اے دویا تو متے تیرا کیا دی محمد میں تیری ممنون تمہیں کو اپنی رضا اج کفن دے سے رسول دے نہیں ختیجہ اے تیری خدمت دا تھوڑا حق اے چھڑا کفن نہیں کچھ بھی امنگ ہن پتھر دل دا تو میں ضامن ہاں جڑا زہرا دی یتیمی تیرو منایا بیٹھے دا رمضان او مکانیو جڑا محمد بار بار آکھے کچھ بھی امنگ کئی ویلے سجے دے دی کئی ویلے کبے دے دی دے کتے میری پنڈ سالاں دی زہرا منبر دی گلا میں بتول دیا چھوٹیاں چمگیا دی محمد میرے بعد یا نہ رو جی بسم اللہ بسم اللہ یار بڑی روحانیت ہے بڑی قبولیت آفرین بھائی شاید میں سمجھاؤ نہیں سکیا آدھے محمد بیا کچھ نہیں مگر جے نہیں پھر سکدا کفن اپنی ابا میں رضیاں میں کوئی سے لباؤ سے دفنا مگر میری اس وصیت عمل ضرور کرے میرے بعد زہرا ضرور اللہ جانے کوئی منظر نبی کو یاد آئے نبی دا ماما کھل کے گالے جٹھے اکھی سامن دے بدل بنیا تڑپ کے ختیجہ دی معافی دی بائے میں نہیں پارت رہنی رسول آدھے تیری پارت سن کے میں کو کوئی وقت یاد آئے میری انگلی دے دربیان دے ختیجہ دیکھے تظہرہ پہ موسمی ضعیف ہے کہ ظالم دے سر پہ ہاتھ رکھی کھڑی آدھی کھڑی ہے چوتھا گھنٹے میں کھڑی ہے صدقے تھی مم آفرین بھائی ہک لفظ دی اجازت دیو زہرا دی غربت یتیمی دا لفظ چوں منت کرے نا بچہ نال محبت یاد کی تھی پتروں میں انتباہ میں دیوں شیعہ سنیو زہرا دی غربت دا واسطہ بچہ نال زیادہ محبت کی تھی کرو بچہ کو سہارے دی پوری عمر تے ہمیشہ ضرورت ہوندی ہے ہاں تے جدہ کوئی بچہ تیری برادری ہے یا محلے شہر بے موسمہ یتیم ہوئے اپنے بچہ کو لو ٹائم بچا کیوں یتیم بچے دا خیال رکھا کر آج جی تو سا گھرہ خاندانہ جی ٹھوزی جدہ کئی گھرے چھوٹے بچہ دی ماں مروے دی ہے رب دی قسم ہے پورے خاندان دی ہم مرد اور تو انہ بچہ کو سارا دے دی ہے آ میرے سر تے قرآن رکھ جدہ زہرا 5 سالہ دی عمر یتیم ہوئی ہے رب دی قسم ہے بابا دفنا من گیا ہے ختیجہ کو لکی حویلی آئی 5 سالہ دی زہرا آئی نہ کوئی سہارا دے والا نہ کوئی تسلی دے والا کہ میرے کہ دیوار نال ونج رونی ہے صدقے شاباش بھائی قسمت نبی دی دھید ایک لفظ آگے مولانا عدیب صاحب کی بلاد پنڈی 30 سال ہو گئے میں کوئی تحقیق کریں نہیں باوجود اتنے نام شہرت دے جتھے میں کوئی مطلوبہ کتاب دی خبر لگے میں پہنچویں نہ
حلفن تے قسمن کھڑا دا دنیا چ کہیں بے وارث تے جنازے تے میں اتنی غربت نہیں ڈٹھی جیڑی ختیجہ تے زہرا تے جنازے تے میں غربت ڈٹھی اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان شابہ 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 نبی دی دھی یتیم ہوئے تے عمر پنج سال علی دی دھی یتیم ہوئے تے عمر پنج سال خدیجہ ٹریے تے زہرا دی عمر پنج سال آئی جناب زہرا ٹرن تے بی بی زینب دی عمر پنج سال آئی اللہ دی قسم ہے بھاویں جو حویلی چروندی رہی ہے مگر پنج سالاں دی عمر زہرا ماں دے جنازے نال نہیں گئی لیکن زہرا دے میت کوئی ایڈی غربت آئی حضرات لے بتول دے جنازے دا ایک پاوا علی چاہے دوجا سلمان چاہے تیجا فضا چوائے چوتھا حسن حسین چوائے